ناظرين پروگرام اسپيشل ٽاڪ ۾ مان آهيان اوهان جو ميزبان شڪيل سومرو. ملڪي سياست جي اندر سپريم ڪورٽ پاڻمرادو نوٽيس جي حوالي سان جيڪا قومي اسيمبلي ۾ قانون سازي ڪئي وئي عدالتي سڌارن جي حوالي سان اهو قانون سينيٽ مان به منظور ٿي چڪو آهي جڏهن ته اهڙي قانون تي پي ٽي آء طرفان سخت تحفظات جو اظهار ڪيو ويو آهي. پي ٽي آء هڪ دفعو ٻيهر چيو آهي ته ملڪ کي بچائڻ جي لاء فوري طور تي ملڪ ۾ اليڪشنون ڪرايون وڃن ۽ پنجاب اسيمبلي جون جيڪي اليڪشنون آهن 30 اپريل تي اهي 30 اپريل تي ئي ٿيڻ کپن جڏهن ته ڪوليشن جيڪي پارٽنر آهن جنهن ۾ پيپلز پارٽي، نون ليگ ۽ ٻيون جماعتون شامل آهن انهن جو چوڻ آهي ته قومي اسيمبلي ۽ سينيٽ جو اهو اختيار آهي ته اهو قانون ٺاهي سگهي ٿي ۽ ترميمي جيڪو ايڪٽ آهي پريڪٽس اينڊ پروسيجر بل 2023 اهو هن وقت سينيٽ مان به منظور ٿي چڪو آهي. اهڙي بل جي منظوري کان پوء سپريم ڪورٽ جي چيف جسٽس جا جيڪي پاڻمرادو وارا اختيار آهن اهي گهٽجي ويا ۽ هاڻ سپريم ڪورٽ جا ٽي سينيئر جج جيڪي آهن اهي پاڻمرادو نوٽيس جي حوالي سان فيصلو ڪندا ۽ ان کان سواء اپيل جيڪا آهي جيڪي به پاڻمرادو نوٽيس ڪيسن ۾ ڪيسز ٿيا آهن، ججمينٽ آئي آهي، سپريم ڪورٽ جا فيصلا آهن انهن جي خلاف اپيل به هڪ مهيني جي اندر داخل ڪري سگهجي ٿي ۽ اهڙن ڪيسن ۾ نواز شريف، يوسف رضا گيلاني سميت مختلف ماڻهو جيڪي آهن انهن کي ڪيسن ۾ سزائون به مليل آهن ۽ انهن کي هن بل جي منظوري کان پوء اهو آئيني ۽ قانوني طور تي حق ملي چڪو آهي ته اهي اپيل داخل ڪري سگهن ٿا. اڄوڪي هن پروگرام ۾ اسان کي جوائن ڪيو آهي پنجاب اسيمبلي جي پيپلز پارٽي جي ايم پي اي جيڪو هن وقت ايم پي اي نه رهيا آهن ڇاڪاڻ ته اسيمبلي ٽٽي وئي آهي سردار ممتاز علي چانگ صاحب اسان کي اسٽوڊيو ۾ جوائن ڪيو آهي کيس ڀليڪار چئون ٿا. ٽيليفون لائين تي اسان کي جوائن ڪيو آهي ايڊووڪيٽ شبير شر ممتاز ماهر قانون دان آهن ۽ ان کان سواء فردوس شميم نقوي پي ٽي آء جا ايم پي اي آهن ۽ مخالف ڌر جا اڳواڻ به رهيا آهن اسان ڪوشش ڪنداسون ٽيليفون لائين تي ان جو به اوپينين حاصل ڪيون. شروع ڪيون ٿا ممتاز علي چانگ صاحب کان. جي چانگ صاحب هي جيڪو بل آهي پريڪٽس اينڊ پروسيجر بل 2023 ڇو ضرورت پئي اهو بل قومي اسيمبلي مان منظور ڪرائڻ جي جڏهن ته 30 اپريل تي جيڪا اليڪشن جي تاريخ اچي وئي هئي ته پيپلز پارٽي، مسلم ليگ نون، ڪوليشن پارٽنر اليڪشن کان ڇو ڀڄي رهيا؟ بسم الله الرحمٰن الرحيم جي ادا وڏي مهرباني هڪ توهان پنهنجي اسٽوڊيو ۾ انوائيٽ ڪيو اسان کي ته اهو پيپلز پارٽي ۽ نون ليگ بلڪل اليڪشن کان ڪو به نه پيو ڀڄي بلڪه اسان کي قيادت جي طرفان پنجاب ۾ تياري جو چيو ويو ۽ اسان بلڪل هاڻي به اسان چاهيون ٿا ته ڀلي پنجاب ۾ اليڪشن ٿئي اسان انهي لاء پيپلز پارٽي تيار آهي اليڪشن لاء ڇو جو اسان کي خبر آهي ته جيڪي پي ٽي آئي آهي انهي پوئين ساڍا چار سال ۾ ڪجهه به ڊليور نه ڪيو اسان کي انهي کان ڪا به ڀؤ ناهي ته باقي آهي جيڪي پارليمينٽ آهي اها سپريم آهي اسان جيڪي سپريم ڪورٽ آهي يا انهي جا جج صاحبان آهن قابل احترام آهن ۽ هڪ ريسپيڪٽيبل ادارو آهي سپريم ڪورٽ اسان جي ملڪ جو ته اسان کي صرف ته صرف هڪ پارٽي کي يا اهڙا سو موٽو نه وٺڻ کپن ها جو اڄ اهڙا ڏينهن ڏسڻ اسان کي هي پارليمينٽ جيڪو به فيصلو هينئر ڪري پئي اهو تمام بهترين آهي اهو 4 مهينا پهريون ڪرڻ کپي ها نه ڪي ايتري هن ۾ هي جيڪي جماعت آهي هي صرف بيساکي تي هلي آهي هن جو دور جيڪو اسان ڏٺو اهو پويان جيڪي آمر دور هيا انهي کان ڪو گهٽ نه هيو ۽ مان اتي ئي ڇو جو مون کي سنڌي به اچي پئي مان سنڌي ۾ نه هينئر اردو ۾ ڳالهائيندس ڇو جو منهنجي حلقي جا ۽ پنجاب جا ماڻهو به ڏسن مين اردو ۾ بات ڪرون گا جو پي ٽي آئي ڪا پڇلا دور ٿا وو هم ني آمرانه دور ديکا جو پيڇي ضياء الحق ڪا دور ٿا يا مشرف ڪا ٿا اس سي به يه بدتر ٿا جو سياسي انتقام پي ٿا نا هي ڪوئي ڪوئي لوگون ڪو رليف ملا جس طرح ڪي انهون ني وعدي ڪيئي آج اليڪشن ڪس بيسس پي وو لڙنا چاهتا هي ڪام تو هي نهي صرف اس ڪو يهي سپورٽ ٿي جن بيساکيون پي آيا ٿا ڪڇ بيساکيان پهلي چلي گئين باقي يه ختم هو گئين اب عوام مين نڪلي گا عوام پوڇي گي آپ ني ڪيا ڪيا هي تو همين هم پر اميد هين هم تو چاهتي هين جلدي همارا اليڪشن هو هم انشاء الله اس مين رزلٽ دينگي. شبير شر ايڊووڪيٽ صاحب کان اوپينين وٺون ٿا. جي شبير صاحب پريڪٽس اينڊ پروسيجر بل 2023 جيڪو قومي اسيمبلي کان منظور ٿيو، ان کان پهرين اسٽينڊنگ ڪميٽي کان منظور ٿيو، ڪيبينيٽ ان کي منظور ڪيو، هاڻ اهو بل سينيٽ مان به منظور ٿي چڪو آهي. هڪ ته ان بل کي توهان ڪيئن ٿا ڏسو، ٻيو جيڪو اليڪشن التوا ڪيس آهي، پنج رڪني بينچ جيڪي ان جي ٻڌڻي ڪري رهي هئي، ان ۾ هڪ جج جيڪو آهي اهو معذرت ڪئي آهي، ان ڪري پنج رڪني اها بينچ به ٽٽي وئي آهي. هن وقت صورتحال ڇا آهي آئيني حوالي سان، قانوني حوالي سان اوهان جي هن قومي اسيمبلي مان هي بل منظور ٿيڻ کان پوء؟ حضور بل ته اهو گذريل 13 سالن کان وٺي جيڪو آهي سپريم ڪورٽ بار ۽ مختلف بارن جي ڊمانڊ هئي. ايون پاڪستان بار ڪائونسل جيڪا آهي ته ڪيترائي ريزوليوشن پاس ڪيا هيا ته هي بل جيڪو آهي سو پاس ڪيو وڃي ان سان وڪلا برادري کي جيڪو آهي سو تحفظ آهي ۽ انهن کي ڪافي جيڪي سي شيون جي ضرورت ٿئي ٿي پئي ۽ اها سڄي زندگي جيڪو آهي سو جڊيشل سسٽم کي ڏئي ٿو پيو. پر هن کي پاڻ کي ڪنهن به قسم جو تحفظ ڪونهي ڪو نه معاشي، نه طبي، ڪنهن به قسم جو جيڪو آهي سو تحفظ نه آهي. جڏهن ته هو سڄي جيڪو آهي سو پوري جڊيشل اداري کي کڻي هلڻ واري جيڪو آهي سو اها وڪيل برادري آهي ته اهو ديرينا مطالبو هيو ۽ هن حڪومت اهو ڪم ڪري تمام بهتر جيڪا آهي سو عمل ڪيو آهي. باقي جيستائين اليڪشن جو مسئلو آهي ته اليڪشن کي ته پي ڊي ايم بي سبب جيڪا آهي سا ان مان جيڪا آهي سا جان پئي ڇڏائي. ۽ هي جيڪو آهي سو خود هاڻي هنن جو ماڻهو خود لطيف کوسا جيڪو سينئر وڪيل آهي سپريم ڪورٽ جو ۽ هن جو ايڪس سينيٽر ۽ پنجاب جو گورنر رهي چڪو آهي اهو پاڻ چئي چڪو آهي ته هي اليڪشن کان ڀڄن ٿا پيا ۽ پي ڊي ايم آڪٽوبر ۾ به اليڪشن ڪانه ڪرائيندي ۽ ان جي ڪري ظاهر آهي ته سڄي صورتحال سڄي ملڪ جي اندر خراب ٿيندي پئي وڃي ان جا اثر جيڪي سي سپريم ڪورٽ تي پيا پون. سپريم ڪورٽ جي اندر توهان ڏسو هينئر باقاعدگي ساڻ ائين ٿو لڳي ته جج گهربڻجندا ٿا وڃن پيا ۽ عوام کلم کلا انهن جي مٿان اهي الزام پئي لڳائي ته ڪي جج پي ٽي آء جا آهن، ڪي پيپلز پارٽي جا آهن، ڪي مسلم ليگ نون جا آهن ۽ ان قسم جو جيڪا عدالت عظميٰ هائير جڊيشل فورم آ ان جي مٿان جيڪي آهن سي ماڻهن جا ان قسم جا شڪ شبها پيدا ٿين ۽ ان قسم جا الزام لڳن ته اهو عدالتي نظام سڄو ظاهر آهي ته درهم برهم ٿيندو آهي هن وقت ائين ٿيندو پيو وڃي. ۽ جيڪي قانون سازي هن ڪئي آهي ۽ جيڪو ان کي محدود ڪيو ويو آهي يا اڳ ۾ به هيو پر هي ڇا ڪيو ويو ته افتخار چوڌري پنهنجي موناپولي قائم ڪرڻ جي لاء ان ان قسم جا جيڪي سپريم ڪورٽ جا رولس هيا انهن ۾ خودرو قسم جي جيڪا امينڊمينٽ ڪري ڇڏي ۽ اها امينڊمينٽ وري هن مسلم ليگ کان جيڪي جي حڪومت هئي نون جي انهن کان جيڪو آهي سو به ڪرايو ۽ پيپلز پارٽي جي به حڪومت هئي منهنجي خيال ۾ پيپلز پارٽي جي اها 2008 ۽ 9 جي ڳالهه آهي ان ۾ انهن کان جيڪو آهي سو ڪرايو. هاڻي هن قسم جو ظاهر آهي ته سينيئر ججز کي سوئو موٽو جو اسان ته اهو ٿا چاهيون پيا ته سوئو موٽو آئين منجهان بلڪل مڪمل طور تي ختم ڪيو وڃي ڇاڪاڻ ته هي پورن 13 سالن جي دوران توهان ڏسو شبير صاحب هي جيڪو بل منظور ٿيو آهي ان بل جي منظوري کان پوء جيڪي پاڻمرادو نوٽيس ورتا ويا، سپريم ڪورٽ جي طرفان جيڪي ڪيس رجسٽرڊ ٿيا، ڪجهه ڪيسن ۾ سزائون آيون ۽ هاڻي ان بل جي منظوري کان پوء اپيل جو حق ڏنو ويو آهي، انهن ۾ نواز شريف، يوسف رضا گيلاني ۽ ڪجهه ٻين جا به ڪيس آهن، توهان سمجهو ٿا ته اپيل جي صورت ۾ انهن کي رليف ملي سگهي ٿو؟ نه هميشه قانون ۾ جيڪو آهي سو ايٽ ونس هوندو آهي، هاڻي هن ۾ ايٽ ونس ڪيو اٿن يا ان کي پريويس کي شامل ڪيو اٿن. اهو ان جي جيڪا آهي ته سڄو جيڪو ماهيت آهي بل جي ان کي اهو ڏسڻو پوندو پر هنن اهو ڪيو ئي ان جي ڪري آهي ته جيئن جيڪا سا گنجائش نڪري اپيل جي هن نواز شريف جي لاء ته جيئن اهو اپيل ڪري ۽ جيڪي به سوئو موٽو تحت هن مهل تائين فيصلا آيا ان کي نااهل قرار ڏنو ويو جيلاني صاحب کي نااهل قرار ڏنو ويو ته اهي فيصلا جيڪي آهن سي انهن کي اپيل ڪري ۽ چئلينج ڪري سگهجي ۽ اتان پوء ڪورٽ کان اهو جيڪو آهي فيصلو سيٽ اسائيڊ ڪري ڇڏڻ اهو عمر ڀر جي لاء جيڪو آهي سو نااهل ٿيل آهي نواز شريف ته اهو ان کي ظاهر آهي ته ڊائريڪٽلي بينيفٽ ان کي ان جو ڏيڻ جي لاء اها جيڪا سا امينڊمينٽ ڪئي وئي آهي. پهريان اهو هو ته سوئو موٽو اپيل ايبل نه هيو ۽ سپريم ڪورٽ جو ڪو به ڊسيشن اڄ ڏينهن تائين اپيل ايبل ناهي، انٽر ڪورٽ اپيل به ناهي ته ان ۾ ريويو فائل ٿيندو آهي ۽ نظرثاني جي جيڪا سا درخواست هوندي آهي. اپيل جو سسٽم سپريم ڪورٽ جي ڪنهن به فيصلي سپريم ڪورٽ جو فيصلو هر فيصلو آخري فيصلو هوندو آهي، اهو سوئو موٽو هجي يا ڪوئي به عام فيصلو هجي، اهو فائنل هوندو آهي، ان کي چئلينج نه ڪري سگهبو آهي. هنن هينئر اها نئين جيڪا سا گنجائش پيدا ڪئي آهي ان ۾ ۽ اهو ان لا کي ٿورو ڪنٽراورشل به چئي ٿو سگهجي پيو ته ظاهر آهي ان سان آئين ۾ امينڊمينٽ ڪرڻي پوندي، رڳو صرف خالي بل آڻڻ سان ڪونه ٿيندو. آئين ان جي جيڪا آهي سا اجازت ڪونه ٿو ڏئي پيو ته سپريم ڪورٽ جي ڪنهن به فيصلي کي تسليم ڪيو وڃي يا ان کي سيٽ اسائيڊ ڪيو وڃي. يا ان کي ختم ڪيو وڃي. مهرباني شبير شر ايڊووڪيٽ اسان کي ليگل جيڪو اوپينين آهي اهو ڏنو ۽ خاص طور تي جيڪو قومي اسيمبلي ۽ سينيٽ مان هي بل منظور ٿيو آهي. ممتاز صاحب هي جيڪا شبير صاحب ڳالهه ڪئي ته جيڪا هي گنجائش ڪڍي وئي آهي ٺيڪ آهي suo motu bar council supreme court bar جون به ان ۾ ريزوليشن آهن ته سو موٽو ۾ جيڪي اختيار آهن اهي گهٽائڻ کپن ۽ اهي چيف جسٽس افتخار محمد چوڌري جي دور ۾ اهو ٿيو. هي جيڪو ٻي شق ڪلاز شامل ڪيو ويو امينڊمينٽ طور ته ان ۾ اپيل داخل ٿي سگهي ٿي جيڪي نواز شريف کي سزا ملي يوسف رضا گيلاني جيڪو آهي نااهل ٿيو اها جيڪا گنجائش ڪڍي وئي آهي ان مان امپريشن اهو اچي ٿو ته ڪوليشن پارٽنر نون ليگ به شامل آهي پيپلز پارٽي به شامل آهي انهن پنهنجي طور تي رليف وٺڻ جي ڪوشش ڪئي آهي. نه اهڙي ڳالهه ناهي اگر هو رليف ته ڪڏهن به هو وٺي سگهن پيا ڇو جو هينئر جيڪي اهي سوموٽو ٿيا سياسي انتقام جي حساب سان جيڪي پي ٽي آء قيادت جي فرمائشن تي ٿيا ڇو جو مان پنجاب جي اسمبلي مان چشمديد گواهه آهيان ته اسان سان به ايم پي اي هيا جنهن جا رليشن هيا ڪورٽن سان ۽ اهي ون سائيڊڊ فيصلا ڪرائن پيا ۽ انهن کي مختلف سيٽون ڏنيون پيون وڃن هڪ حڪومت ۾ ته جڏهن اسان اهڙا ڪنداسين ته پوء ظاهر آ شڪوڪ پيدا ٿيندا ۽ شڪوڪ جڏهن پيدا ٿيندا ته پوء ظاهر آ هر ماڻهو پنهنجو حق رکي سگهي ٿو ۽ نواز شريف صاحب کي به حق آهي يوسف رضا گيلاني صاحب کي اگر هنن سان ناانصافي ٿي آ ته ۽ هي امينڊمينٽ ٿيڻ کپي ۽ ڇو جو هو پاڪستاني آهن هنن ملڪ لاء خدمت ڪئي آهي ۽ هنن کي انصاف ملڻ کپي. اڇا هينئر ڇا ٿا سمجهو جيڪڏهن اليڪشن ٿئي ٿي هن وقت ته ڪجهه تجزيي نگارن جو چوڻ آهي ته 8 آڪٽوبر تي به اليڪشن ممڪن ناهي اليڪشن جيڪا هن وقت ٿئي ٿي جيڪڏهن پنجاب جي اندر ته ان ۾ بظاهر ته پي ٽي آء جي فالوئنگ تمام وڏي نظر اچي ٿي ان جي پاپولرٽي تي ڪو فرق نٿو اچي جيڪڏهن ڪيسز ٿيا گرفتاري ٿئي ٿي يا ڪو ٻيو عمل ٿئي ٿو پيو ته اها فالوئنگ جو توهان سمجهو ٿا ته ان جو لوزر ڪير پي ايم ايل نون وڌيڪ آهي يا توهان سمجهو ٿا ته اتي پيپلز پارٽي کي به نقصان آهي يا پيپلز پارٽي جو ان ڪنٽراڊڪشن ۾ ڪٿي اسپيس نڪري سگهي ٿو فائدو کڻي سگهي ٿي پي پي؟ نه بلڪل ڇو جو پيپلز پارٽي نه ئي پيپلز پارٽي کي نقصان آهي ۽ نه ئي پي ايم ايل اين کي آهي گرفتارين سان ڏسو هر پارٽي جي ليڊرشپ قربانيون ڏنيون آهن ۽ عوام ايتري بيوقوف ناهي جو بغير قربانين جي ڪنهن جي پويان لڳي، هي سوشل ميڊيا تي ۽ هي هڪ جٿا گروپ ٺاهي ڪري تان ٽي وين تي انهن تي ٻڌائين ٿا مگر عوام ۾ اسان کي خبر آهي ته هنن ڪم ڪهڙا ڪيا آهن ڇو جو اسان ان پسمانده ايريا جنوبي پنجاب مان آهيون جتي هنن ڪا ڊولپمينٽ پروجيڪٽ نه ڏنا نه ئي ڪو لا اينڊ آرڊر جي صورتحال هنن بهتر ڪئي ۽ اسان ته هر اداري جڏهن عمران خان صاحب جي حڪومت هئي ۽ صرف هو انتقام تي هيو اسان سپريم ڪورٽ ۽ هاء ڪورٽ جا دروازا به کٽکٽايا مگر اسان لاء سو موٽو ڪڏهن به نه آيو ۽ انهي عوام لاء انهي لا اينڊ آرڊر جي ٿي بي يارو مددگار ماڻهو هيا ۽ هاڻي هو ڪهڙو پروجيڪٽ کڻي ڪري ايندو عوام ۾ جتان هي اڪثريت سان جنوبي پنجاب ون سائيڊڊ هي اليڪشن کٽي ويو اتي ڪو اهڙو پروجيڪٽ ناهي نه ئي پنجاب ۾ ڪو آهي اسان کي نه ٿو لڳي ته اسان چاهيون ٿا اسان بلڪه پي ايم ايل اين جي دوستن کي به چاهيون ٿا چئون ٿا ته ڀئي اليڪشن ٿيڻ کپي ۽ هن کي اها خبر 2018 واري هن کي جيڪي خلوي مخلوق جي امداد هئي اها به ناهي باقي ٻيون شيون به هن کي اها امداد ناهي ۽ هن کي 2018 کان به رزلٽ هن جو بدتر هوندو ۽ ڪڏهن به ڪاميابي واري صورت هن پوزيشن ۾ نه ويندا. بلڪل هن تي پاڻ بريڪ کان پوء به صورتحال تي ڳالهايون ٿا ته خاص طور تي پنجاب جي جيڪا اليڪشن آهي يا جنرل اليڪشن، جنرل اليڪشن جو سيناريو، منظرنامو ڪهڙو به ايندو، آيا پي ٽي آء جي جيڪا فالوئنگ آهي، پاپولرٽي آهي ان تي اثر پوندو يا مسلم ليگ نون جيڪا آهي اها ڪيئن گين ڪندي، نواز شريف آيا واپس ٿيندو يا پيپلز پارٽي کي مجموعي طور تي ملڪ جي اندر بلوچستان ۽ ڪي پي ڪي ۽ سائوٿ پنجاب جي اندر ڇا واقعي اسپيس ملندو اتان هو وڌيڪ سيٽون کٽي سگهندي؟ هڪڙو ننڍڙو ڪمرشل بريڪ، بريڪ کان واپسي تي پروگرام کي ڪنٽينيو ڪيون. Welcome back ناظرين پي ٽي آء جي M P A Sindh assembly جي M P A Ali Aziz G G صاحب اسان کي جوائن ڪيو آهي اسان پروگرام ۾ کيس ڀليڪار چئون ٿا علي عزيز صاحب قومي اسيمبلي سي جو يي ايڪٽ اب تو ايڪٽ بن چڪا هي بل منظور هوا هي عدالتي اصلاحات کا آپ اس کو ڪيسي ديکتي هين دوسرا جو اليڪشن التوا ڪيس هي پانچ رڪني بينچ ٿا وو ڀي اب ٽوٽ چڪا هي آپ ڪو امڪان نظر آ رها هي ڪي اب آني والي وقت مين اليڪشن هو پائين گي يا آپ سمجهتي هين ڪي يي پورا سال ايسي هي چلا جائي گا؟ بسم الله الرحمن الرحيم بہت شکریہ دیکھیں یہ تو انہوں نے سیدھا سیدھا کیا ہے اپنی بدمعاشی کی ہے میں سمجھتا ہوں پی ڈی ایم حکومت نے چوری کر کے ایک عوام کا جس طریقے سے اعتماد چیف جسٹس کے اوپر تھا اور آئین کی ہمیشہ پاسداری ہونی چاہیے ہوتا ہے اس طریقے سے انہوں نے وہ کام کیا ہے جنہوں نے ظاہر چور ہیں ان کو کیا پرواہ آئین کی ان کو کیا پرواہ قانون کی یا ہمارے وکلا کی انہوں نے وہی حرکت کی جس پہ یہ جو کنوکٹڈ جو ہے نواز شریف اس کو لانے کے لیے یوسف رضا گیلانی کو لانے کے لیے انہوں نے یہ پورا گیم رچایا تاکہ یہ واپس آ جائے۔ تو ابھی بھی آج بھی جو وکلا برادری ہے وہ شدید غصے میں ہے اور وہ بے عوام کے ساتھ پورے ہر کوئی چیف جسٹس کے ساتھ کھڑا ہوا ہے۔ اس وقت آپ ٹویٹر کا ٹرینڈ بھی دیکھیں تو وہاں سے بھی آپ کو نظر آ جاتا ہے کہ عوام جو ہے چیف جسٹس کے ساتھ کھڑی ہے، کیونکہ ہم لا کو مانتے ہیں، پورا پاکستان اسی پہ جاتا ہے کہ جو سب سے بہتر چیز ہے وہ جیسے عمران خان صاحب بھی کہتے ہیں کہ قانون کے اندر رہ کے ہر چیز اور قانون کا احترام سب سے بڑی چیز، اور وہ اسی کی ہمیشہ بات کرتے ہیں کہ قانون جب قانون ہوگا تو سب چیزیں ہوں گی، قانون ہی نہیں ہوگا تو نہیں ہوگا۔ انہوں نے اپنے جنگل کا قانون بنایا ہوا ہے، ان کو جو مرضی آتا ہے وہ کرتے ہیں، اور انشاءاللہ مجھے امید ہے کہ الیکشن جو ہے وہ بھی ٹائم پہ جیسے چیف جسٹس صاحب کریں گے انشاءاللہ، جس طرح انہوں نے سمجھا ہوا ہے کہ اکتوبر میں لے جائیں گے، میرے خیال سے مجھے پوری امید ہے کہ چیف جسٹس صاحب اس کا اعلان کریں گے اور الیکشن یہ رمضان کے بعد الیکشن کی ڈیٹ آ جائے گی۔ بہت علی عزیز صاحب ہمارے ساتھ اسٹوڈیو میں پنجاب سے پیپلز پارٹی کے ایم پی اے ممتاز علی چانگ وہ موجود ہیں۔ جی ممتاز علی چانگ صاحب کیا کہیں گے؟ علی عزیز کا کہنا ہے کہ پی ڈی ایم کی حکومت تو چور ہے، جو کنوکٹڈ ہیں یوسف رضا گیلانی، نواز شریف، ان کو فائدہ دلانے کے لیے یہ ایکٹ لایا گیا ہے۔ بالکل میں بھائی کی بات سن رہا تھا۔ دیکھیں چور کا فیصلہ آپ لوگوں نے 4 سالوں میں صرف 2 پارٹیوں کو چور بنائی رکھا، مگر دوسری بات وہ کر رہے تھے کہ قانون کی ہم قانون کے ساتھ کھڑے ہیں۔ قانون تو آپ نظر آ رہا ہے آپ کتنا قانون کے ساتھ کھڑے ہیں، کیونکہ آپ کے جتھے بتا رہے ہیں سپریم کورٹ کے اوپر، ہائی کورٹ میں آپ جس طرح جا رہے ہیں، جس طرح ججوں صاحبان کو آپ دھمکیاں آپ کی قیادت دے رہی ہے۔ ہماری قیادت تھی، اس نے قربانیاں دیں، چاہے ذوالفقار علی بھٹو صاحب تھے شہید، محترمہ شہید تھی، وہ کورٹوں ایک ایک کورٹ میں گئی، آصف علی زرداری صاحب تھے۔ آپ قانون سے کوئی بالا تر کوئی بھی نہیں ہے، ہم بھی اس چیف جسٹس کی رسپیکٹ کرتے ہیں، اس ادارے کے ساتھ رسپیکٹ کرتے ہیں۔ اس کے بعد دیکھیں کچھ چیف جسٹس جو تھے ریٹائرڈ ہونے کے بعد جب ان کی آڈیو لیکس آئیں وہ کس کے ساتھ شامل تھیں، یا جتنی بھی ہیں، ہم نے کبھی اس طرح کا پریشر کورٹوں پہ نہیں دیا۔ پاکستان پیپلز پارٹی پی ٹی I کی کل کی جماعت ہے، ہم چاروں صوبوں میں تھے، ہم نے تب بھی کورٹوں کو فیس کیا اور قانون کی ہر بات کو ہم نے لبیک کہا۔ اگر اسی طرح عمران خان صاحب بھی کرتے تو آج الیکشن ہو جاتا، اگر یہ حالات ماحول نہ بنائے۔ ہم تو چاہتے ہیں پنجاب میں اور کے پی کے میں الیکشن ہو، ہمارے تمام ایم پی ایز الیکشن کے لیے تیار ہیں جو ٹکٹ ہولڈر ہیں، اور انشاءاللہ ان کو دودھ کا دودھ پانی کا پانی ملے گا جو انہوں نے پنجاب کا حال کیا ہے۔ جی علی عزیز صاحب، جو آپ لوگوں نے ان کا کہنا ہے کہ پنجاب کا حال کیا ہے، دودھ کا دودھ پانی کا پانی ہو جائے گا، الیکشن کے لیے یہ تیار ہیں۔ جب ایک کی جماعت ایک صرف سندھ میں رہ گئی ہے، ان کی جماعت کا نام و نشان مٹ گیا ہے، یہ باتیں اتنی بڑی بڑی کر رہے ہیں کہ دودھ کا دودھ پانی کا پانی ہو جائے گا۔ کیا ان کی آنکھیں بٹن ہیں؟ آنکھیں نہیں ہیں، نظر نہیں آ رہا کہ پنجاب میں اس وقت کیا حال ہے پی ٹی I کا، پورے پاکستان میں کیا حال ہے۔ پھر یہ بات کرتے ہیں کہ جی ہم قانون کی بالادستی کی بات کرتے ہیں۔ ابھی یہ بلاول بھٹو جو ہے، بلاول زرداری، بلاول جگہ جو ان کو بھٹو بنے ہوئے ہیں، وہ بلاول زرداری کورٹ کے اوپر، چیف جسٹس کے اوپر تنقید کر رہے تھے، وہ نظر نہیں آیا ان کو۔ باتیں کریں، پہلے ہوم ورک کر کے آیا کریں۔ सुनकर आए करें, फिर आके बोला करें। आप अवाम के सामने खड़े होकर टीवी पे बात कर रहे हैं। और पाकिस्तान तहरीक इंसाफ ने हमेशा रूल ऑफ लॉ की बात की, इमरान खान ने हमेशा रूल ऑफ लॉ की बात की। इमरान खान ने नहीं कहा कि जी मुझे नहीं आना कोर्ट, हमेशा उन्होंने कहा, अब हमेशा वो रूल ऑफ लॉ की बात करते हैं कि वो क्यों करते हैं कि एक वाहिद लीडर है, मुस्लिम उम्मा का लीडर है, वो लीडर है कि जो उसको बाहर के मुल्क भी उसको पसंद करते हैं और जो वो कहते हैं ये मुस्लिम उम्मा का लीडर है, ये ना सादिक और अमीन आदमी है, ये आपकी लीडरों की तरह नहीं कि क्या कभी कुछ करप्शन के तो किसके तो किस किस के। आज जो दुनिया खड़ी है इमरान खान के लिए, दुनिया इससे बोल रहा हूँ पाकिस्तान में, पाकिस्तान के बाहर इमरान खान के साथ खड़ी है, क्यों खड़ी है कि पता है सादिक और अमीन और एक सच्चा लीडर है, लॉ एंड ऑर्डर में बात करने वाला लीडर है, लोग और हकीकत मानों में एक मुल्क का लीडर है, अपनी अवाम का सोचने वाला लीडर है। इस तरह थोड़ी होता है जिस तरह के इनके लीडर्स हैं, तो आपके सामने ही है। अब मैं बोलना नहीं चाहता, रोजे में खाम का तल्ख कलामी हो जाएगी या मेरे मुंह से कुछ बात निकल जाए, इनको ये सबको पता है, बच्चा कोई नहीं है। ये भी बात बोल रहे हैं ना, अपने दिल पे हाथ रख के बोले, रोजे में होंगे तो इनको भी पता चल जाएगा मैं सही बोल रहा हूँ गलत बोल रहा हूँ। इतने अरबों खरबों रुपया के लेके सिंध को तो बुरा हाल डुबो दिया इन्होंने। आज तभी तो सिंध की पार्टी रहेगी और इंशाल्लाह आने वाले इलेक्शन में सिंध से भी नस्त नाबूद हो जाएगी। ये जो इन्होंने सिंध का हाल कर दिया, बेड़ा गर्क अवाम का हाल कर दिया। एक हवस होती है, लिमिट होती है पैसे खाने की, करप्शन की, इनके पास वो हवस ही नहीं है। ये ऐसे हैं, पीटीएम पूरा, फिर कहते हैं पीटीएम के हिस्सा नहीं है, पीटीएम के हिस्से में रह क्या गया इनको बताएं। जी जी ममता साहब, करप्शन के चार्जेस, मैं दो पार्टी सिंध की गवर्नेंस मैं बता रहे कि यहां सिला में लोग डूब गए, करप्शन के चार्जेस कैसे डिफेंड कैसे करेंगे? मैं बताता हूं कि दोस्त कह रहे हैं कि ये पार्टी सिर्फ जबान से रह गई है। आप भाई जिस सूबे में हैं वहां पीपल्स पार्टी की हुकूमत है, आप उसी हुकूमत, और वो हुकूमत जो हम पंजाब में बैठे आपके इल्म में नहीं है। मैं स्टडी आपसे शायद ज्यादा मुझे पता है कि आप सिर्फ जो मुस्लिम उम्मा है या दूसरे हैं, सिर्फ पीटीआई सिर्फ खड़ी है इमरान खान के साथ, कोई दुनिया कट्ठे नहीं खड़ी। सिर्फ पीटीआई दुनिया नहीं है, बाकी दुनिया भी है, बाकी भी लोग हैं। पंजाब में हम जब लॉ एंड ऑर्डर की बात कर रहे थे, जब मदीना रियासत का वादा किया, तो हमारे पास सबसे ज्यादा लॉ एंड ऑर्डर इस 4 साल में पंजाब में खराब रहा, जो राजनपुर और रहीम यार खान में खराब रहा। आपने कौन सी डेवलपमेंट वहां पे की? हम हेल्थ फैसिलिटीज के लिए सिंध में आते हैं, एजुकेशन के लिए सिंध में आते हैं। आपने कौन से मेगा प्रोजेक्ट दिए इमरान खान ने? आप कहते हैं हमने करप्शन की, क्या आपकी करप्शन के लिए तो ये सारे ड्रामे रचाए जा रहे हैं जो आप इस्लामाबाद तक इतने जत्थे बना के जा रहे हैं, जमान पार्क में बैठे। मैं भी तल्ख बातें नहीं करना चाहता, मुझे जो है अगर जब आप इस तरह की बातें करेंगे, हमारी लीडरशिप के बारे में बात करेंगे, करप्शन की बात करेंगे, तो आपकी करप्शन आपके घर से शुरू होती है, वो आपको याद नहीं है। अगर आप इस तरह की बातें करेंगे, हम चाहते हैं, हमारी लीडरशिप भी चाहती है कि तमाम पार्टियों को बिठाना चाहिए, जिनकी शक्ल पसंद ना हो, हमारी लीडरशिप ने कहा उनसे भी बात करनी चाहिए, पाकिस्तान के लिए करनी चाहिए। हम उस बात पे यकीन रखते हैं। बैठने से, बात करने से भी हल है। अगर इस तरह की चीजें करेंगे, पंजाब में कभी इतनी करप्शन नहीं थी जो इस पिछले 4 साल के दौर में है। ये दोस्त मेरे पास आए, मेरे सामने बैठे, मैं इतने प्रोजेक्ट गिना दूं। इमरान खान ने कहा था कि मैं मदीना की रियासत बनाऊंगा। जो चौधरी परवेज इलाही है, जो चीफ मिनिस्टर बनाया, क्या उसने इंडस्ट्रियां मेरे हलके के अंदर गैर कानूनी इंडस्ट्रियां आके बनाई? इन्होंने ये बिजनेस किया। इन्होंने वो जो टैक्सी गाड़ियों पे फिरते थे, आज वो शुगर मिलों के मालिक हैं। ये इमरान खान की जनूबी पंजाब के उसमें से हैं। हमें नहीं पता कितनी करप्शन हुई है, बाकी भी बहुत, हम किसी के घरों पे नहीं जाते। इन्होंने न किसी की खवातीन को बख्शा, झूठे इल्जामात में जेलों में डाला। मगर आज एक बंदा बताए, इमरान खान 4 दिन तो जेल गुजारे जिस तरह हमारी क़यादत ने गुजारे, सिर्फ बातें करते हैं। ये उसी तरह की पार्टी रहेगी जिस तरह बाकी बनाई गई थी। काफ लीग भी बनी थी, वो भी आज उसका अंजाम देख लिया है। इंशाल्लाह ये शकील भाई आप देखेंगे कि ये इस बीटीआई का भी इंशाल्लाह आने वाले सालों में वही अंजाम होगा जो काफ लीग का था। जी अली अजीज साहब, ये तो संगीन इल्जामात हैं पीटीआई पे। अरे ये पहले तो इससे ये पूछें, ये पीटीआई के, ये पीपल्स पार्टी के एमपीए हैं वहाँ से, क्या है ये? ये एमपीए रहे, अब तो जाहिर है असेंबली नहीं रही है। रहीम यार खान के यहाँ से मैंने यही पूछना चाह रहा था, रहे ना। अब ये वापस इसलिए नहीं आ सके कि पीपल्स पार्टी का वजूद पंजाब से क्या, केपी से क्या, सब जगह से खत्म हो चुका हुआ है। ये पहले कहीं रह गए, अब ये इसलिए नहीं आए दोबारा कि वजूद ही खत्म हो गया, ये हार गए बेचारे। अब इनसे बर्दाश्त नहीं हो रहा है पीटीआई का। नहीं, मैं अली अजीज साहब ये इस असेंबली में एमपीए थे, इस असेंबली में एमपीए थे। फ्लोर से चैलेंज करता हूं, आज भी दोबारा इनका कोई नुमाइंदा वहां मेरे साथ इलेक्शन लड़ने के लिए तैयार नहीं है पीटीआई का। मैं लास्ट टाइम भी 17,000 की लीड से जीता था, मैंने तो कहा था इनकी कोई सीनियर लीडरशिप आके मुझसे इलेक्शन लड़। जी जी, अभी अली अजीज का मौक़िफ़ सुन रहे हैं। जी अली अजीज साहब, क्योंकि वहां से इनका पीपल्स पार्टी का नाम ही फारग हो गया पंजाब से, केपीके से भी फारग हो गए, अब ये सिंध से भी फारग होने वाले। समझ गए? ये बात करते थे चारों सूबों की जंजीर, वो जंजीर अभी खत्म हो गई है, जो यहाँ थोड़ी बहुत रह गई है अभी इलेक्शन में इंशाल्लाह सिंध से भी फारग हो जाएगी। भाई पंजाब में जैसे आप लोगों के एमपीए को बनाया गया वो भी हमारे सामने है, किस किस पार्टियों से कैसे तोड़ा गया और किस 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 तरह की अप्रोचें की गई, कैसे एमपीए बने वो। और छोड़ दें करप्शन, तो ये है कि मुझे इतना अप्रोच किया गया कि आप आके हमारी साथ दें, जब चीफ मिनिस्टर का था मुझे पैसों की ऑफर की गई। मैं प्रूफ देता हूं अगर इन्होंने नहीं मुझे अप्रोच किया तो जब अदम एतमाद की तहरीक एतमाद का तो कैसे मदीना की रियासत इमरान खान साहब अगर हुकूमत चली जाती इस तरह के तो नहीं। हमारे 2 एमपीए उनके साथ रहे, उनको डेवलपमेंट दी, मुझे 4 साल में कोई डेवलपमेंट इन्होंने नहीं दी। जी अली अजीज साहब, आपको क्यों दे भाई, जब हमारे एमपीएस हैं उनको देंगे, आपको क्यों देंगे यार? यहाँ पे जैसे आप लोग कर रहे हैं हमारे साथ, या सिंध में हमारे कौन से डेवलपमेंट फंड मिला? आप लोगों ने 50-50 करोड़ रुपया एक दिया, फिर 50-50 करोड़ रुपया एक दिया अपने एमपीएस को, और ऑर्डर किया कि 20% इनको आप फ्रंट दे दो रिश्वत, आगे इलेक्शन लड़ना है ताकि एमपीएस का पैसा हो। ये तो हाल है आप लोग का, ये तो यार ये तबाह बर्बाद कर दिया आप लोग को। फिर भी आप लोग कहते हो कि जी वाह वाह भुट्टो जिंदा है, भुट्टो जिंदा है। बेड़ा गर्क मुल्क का कर दिया, भुट्टो जिंदा है। सिंध का बेड़ा गर्क, भुट्टो जिंदा है। पंजाब का बेड़ा गर्क, भुट्टो जिंदा है। आटे का जिस तरह से लोगों को दे रहे हो आटा, लोगों की यानी इतनी तस्लीम कर रहे हो लोगों को, लोग मर रहे, लेकिन भुट्टिया खुश है कि हम आटा दे रहे हैं। तो वो बिलावल बोलता है 1000 रुपया देंगे तो लोगों को खुशहाली आएगी। भाई अफसोस की बात नहीं है, लानत है। अली अजीज साहब, एक मिनट ममता साहब, अली अजीज साहब इस वक्त इकोनॉमिकल मुल्क में क्राइसिस में है, पॉलिटिकल बहरान है, आईनी बहरान है, कोई डायलॉग की सूरत निकल सकती है? डायलॉग होना चाहिए सब पॉलिटिकल पार्टीज में, मुल्क को इस इकोनॉमिकल बहरान से निकाला जाए। फॉरेन मिनिस्टर जब से बना है वो पूरे फॉरेन मिनिस्टर के ट्रिप में पाकिस्तान से बाहर बच्चों की तरह, जैसे कोई बंदर के हाथ में डुगडुगी दे दो वो घूमता रहता, वो इस तरह घूम रहा था पूरे मुल्क में जैसे किसी के पति किसका पैसा है, परवाह ही नहीं। सिंध में शराब आ गया वो घूम रहा है, सिंध में शराब लोग मर रहे घूम रहा है, फॉरेन ट्रिप कर रहा है, इधर से उधर ऐसे कर रहे हैं। जी लास्ट क्वेश्चन मुमताज, जो आपने 4 साल मुल्क का बेड़ा गर्क किया, उस मुल्क को ठीक करने के लिए भी तो कुछ साल लगेंगे। दूसरी बात है, आप कह रहे हैं आटे की बात, सिर्फ आटा दे रहे हैं आपको तो यह भी तौफीक नहीं हुई कि आप इस तरह के कोई काम करते चलें। अब आगे जो है हम लोग इलेक्शन अक्टूबर तक वेट कर लें, आपने अगर काम किए तो आप अभी कोर्टों को फेस करें, अपनी करप्शन की जो है उसको फेस करें और आगे अक्टूबर में आके आप इलेक्शन लड़ लें। अगर आप नाज़रीन हिते प्रोग्राम जो वक़्तु पुॼाणी खे पहुतो। अली अज़ीज़ जीजी साहब, सरदार मुमताज़ अली चांग साहब, एडवोकेट शबीर शर असांखे टेलीफोन लाइन ते जॉइन कयो। टिन्ही महिमाननि जी महिरबानी। नाज़रीन, ईंदड़ प्रोग्राम ताईं पंहिंजे मेज़बान शकील सुमरो खे इजाज़त ॾींदा। अलाह भाई।